قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تو معلوم بو کہ جادوگر ءِ جادو برحق انت۔ مروچی باندا بازیں مردم ہستیں بیچارہ بیماراں، روان ڈاکٹراں، دنیا ءِ زر خرچ کناں، حقیقت آنا جادو انت۔ حقیقت ءِ توکا سحر کنگ بوتگ انت۔ حقیقت آنی بیماری کول بلوچانی ملائی بیماری، لیکن رو ڈاکٹر ءَ۔ تو معلوم بو کہ وتی سر و چٹ گرگ ہم ضروری انت، وتارا وت دم بکن۔ بی بی عائشہ فرمانی، اللہ رسول آخری مرض الوفات تک بھی وقتی کہ مطلب اشیں کہ وتی دست مبارکی نہ بوتاں، کمزوری وجہ چی، تو من وتی دستانا داشت، واجہ دم کتاں، من وتی دستانا واجہ را سر و جسما لتارتاں تو ایر مشتاں۔ یعنی واجہ ہر وقت وتارا دم فرمائیتا۔ میں پیغمبر وتارا دم کنگا ہیں، من تو بے فکر ہاں۔ باز مردم ہستیں ہرچی محنت کن، ہرچ کارے توکا دست مان کن بزگ فیل بیت۔ حالانکہ ایمانداری سرا کار کن، حالانکہ شریں وڑیا کار کن، بس آ کہ کارا دست مان کن، آ کار بند بی یا خراب بی یا نبی یا سچی یا پرشی، کجام نہ کجام وڑیا بزگ نقصان بی۔ شریں گاڑی ہچ بس شکایتی مان نبی، ای بزگا زونو اسٹارٹ نبی۔ اگر اسٹارٹ بی راہ کپر و پدا دوکہ دنت۔ روچ یک مصیبت، روچ یک پریشانی، انچو نکمانی، انچو وا زارے کہ نقصان دنت۔ تو منی عزیزاں، بایدیں کہ مردم قرآن ذریعہ چی وتارا وت کم از کم دم بکن، اگر دگہ نہ وتارا وت دم بکن، چاریں قلم بوان، سورہ فلق، سورہ ناس بوان، صدق و دل وتارا دم بکن، اور ہمیں دم جتگیں آپاں مطلب اشیں بور، وتارا وت علاج بکن، وتی مطلب اشیں کہ سر و چٹا مردم بگیت۔ آخر چی وجہ ہیں؟ دنیا مطلب کاراں بنگائیں، دنیا چکانی رشتہ کایاں، دنیا مسئلہ حل بوگا، منی چیئے کہ منی سجی کار بند۔ تو ای چیز ضروری ہے۔